والصلاة والسلام على رسوله الذي أرسل الذي أرسله بالحق مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي محترم طلباء كرام زمان دور تفسير القرآن نن درما ورزوا اول ورځ منګه د درس د بار ساده او اصول القران کې دوا عنوانات ویلو اول عنوان اسماء القران او دویم عنوان تعریف القران بیا پرون من حکمت د نزول د قرآن وی مخاطبین د قرآن ذکر کړل و مخاطبینو کی د مومنانو سو مختصر وضاحت وشو او پا منکرینو کی د مشرکینو بیان شروع خدا غی د پارا د شرک وضاحت لازمو مشرک شرک کون کی توائی او د مشرکانو د موحدینو پا منس کے اختلاف دا اللہ رب العزت پا توحید باندیو دا شرک پا دو قسمو یو تا اعتقادی شرک وی او دویم تا فعلی او عملی شرک وی دا شرک اعتقادی سلور سانگی وی کم شرک چی دا مشرک دا عقیدی سرا متعلق وی دا دی سلور اقسامو اولنی شرک فی العلم چی دا غی وضاحت دا قرآنی آیات و بزریا منگو کو دویم شرک فی التصرف دا غی تذکرہ مشوار دریم شرک فی الدعا داغی ذکر و موشو نن سلورم قسم د شرک اعتقادی وایو چاہی تا شرک فی العبادت وی عبادت دری حروف اصلیہ لری دا نور پکی زائدہ دی دا دا عبادان دے عین با اور دال دا دری حروف اصلی دی پکی سلیدلو توی صوب معبد آگئی کپڑا چخو سلیدلی شی رستشی
ناغیتا صوب معبد وی طریق معبد چی خلق بڑیر زیرا زی او دخل کو پتگ را تگ آغا جورشی اوارشی عبادتم قاضی بیضاوی رحمت اللہ علیہ فرمائی اقصا غایت الخضوع والتذلل نہایت درجہ دا عاجزی او دا ذان دا سپکولو دا معبود دا رضا دا پارا سنچی دا عبادت دری حروف اصلیہ دی نو دری اجزا ہون دی یو تمین وی محبت حب دویم تیر وی خوف یرا او دریم تتم وی رجا امید دا ہر یو دود و قسم دی محبت یا حب یا مینا دو قسم دا یو مینا دا خالق دا چی بی حد دا دویم مینا دا مخلوق دا چی حدود لری تولو نلوی د مینی وڑ پا مخلوق کی نبی علیہ السلام دے فرمائی لیو لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ و الناس اجمعین تاسو کی ایسو کم کرا سوچا کامل پورا مومن نشکے دے تردی چی زور تا محبوب شم دخبل پلار نزیات دخبل اولاد نزیات او در طول و خلق و نزیات خود نبی علیہ السلام دمینی هم یو حدو صحابی چی دمینی نه انحنا کولا سر ٹیٹے کون نبی علیہ السلام منع کون حضرت معاذ رضی اللہ تعالی عنہ راغلے دے دی یمن او دا روایت دا حضرت قیس رضی اللہ تعالی عنہ بارکم دے چاگر راغلے دے دی ہیرینا دا انٹیلیجنس افسر دا نبی علیہ السلام حضرت قیس او چیلتن روا پشن نبی علیہ السلام تے انحنا اکڑا نبی علیہ السلام ورطوی مہ یا معاذ دادی سو اکڑلے معاذا دوید اللہ حبیب ما پا یمن کی کشرانو لیدل چی دا مشرانو ادب و احترام توقیر و قدر بے کو نو دا سی انحنا سر ٹیٹے بے ورطکو التمی دا آرمان پزڑکی راوڑو چکا مدینی منوری تلالم دا دوانو جہانو دا سردار مخیتا ادبن توقیرن تعظیمن زب سرخ کا تکوم رسول اللہ صلی اللہ علیہ وسلم وردو فرمائل ارائیتا لو مررت بی قبری اتس جدلہ خبردارا کا کسباز وفات شما و تزما پا قبر تیری دی نزما قبر او روزی تبم سجدہ کے قلتو لا معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ماوی نا زکا دا قبر پرستین خو سراحتن نبی علیہ السلام منع کڑی وارا دا سی بولی کو نبی علیہ السلام ورطوی او سم مکو گورا یوی منکو
د غیر الله د سجدینا د غیر سره مینا یو حد پوری وی کاغ مینا د پیغمبر دا نو حدود معلوم دی نو اللہ نہ غیر بل چاہتا سجدہ روانہ دا دور امین مکہ و دا مخلوق سارا دا پیر سارا دا ولی سارا چتا ورتا سجدے شورو کے او دوے میں ورتا ہوئی حق دار دا سجدے آغا سوک دے چھ پاغا مرگ نرازی نو زخو با ملشما سباب زما پر اوزا تیرے گی نو بیا بسکے او اکثر شرک د مینې نه جوړیږي د ولیانو مینا د پیرانو مینا د مشرانو مینا د پیغمبرانو مینا چې حد معلوم نشي نو د دې نه شرک جوړ شي نو دا مینا د خالق د چې حد نه لري د مخلوق په مینا کې حدود وي اور دا و حدود پالنا پکار دا دویم خوفو دام دو قسمو یو یر بی اسبابا حق دا اللہ دے دویم یر با اسبابو دا دا بندنا و دا مخلوق نا جائز دا لکا یر دا مار لڑمنا یر دا ازمرینا یا ابراہیم علیہ السلام داغ ملمنون ہوئی ارید چاہی خوراک نکاو ناشناو یا موسیٰ علیہ السلام دخبل عمسان ہوئی ارید چی مارتی جوڑ شا دا یرا دا مخلوق نا پا اسبابو جائز دا یا یرا بی اسبابو دا گورو وینو اینا او یریگو کہ خلافی کو نو نقصان دے خفگان دا اللہ دے رو بمونی سی نو داغا دا احکاماتو پالنا کو دا سی یرا دا مخلوق نا روانا دا لکا بازی بدا قید خلق دلوی زوان نیریگی که یول سممی داغب نو ورنکڑا نو مال برال تبا کی نو دا شرک یو قسم دا شرکو درم رجا او تما دا دام پا دو قسم دا یو بی اسبابا تما کو چی اللہ مرازق دے او رزق را رسی اسبابو تا محتاج ندے اللہ شفا اور کون کے دے بیمارے خکی اسباب و دوایانو تا محتاج نہ دے دویم تما پا اسباب طالب تما دا استاز نہ کئی چی ما تا با سبق خی مرگر تما دا مرگری نہ کئی چی زما کار با کئی ملاتڑ بئی دا تما ما تحت الاسباب دا مخلوق نجائز دا اس کل چی مینا دا خدای توب یرا دا خدای توب او تما دا خدای توب یوزیشی نو دیتا کامل عبادت ہوئی یو یو جز دا عبادت دے کل قرآن کریم دا مخلوق نا دا عبادت دا اجزاؤ نفی کئی او کدر دا عبادت کلی نفی کئی او دا ہر پیغمبر دا کار نبوت آغاز پدیٹ کی گی قرآن عظیم شروع شی نپدی کی ڈنبن امر سور بقرہ یوشتم نمبر آیت دے سور فاتحہ کی امر نشتا دا بقری پشل آیتونو کیم امر نشتا دا مصحفی ترتیب پیتے با اولنے امر دا قرآن کریم سور بقرہ یوشتم نمبر آیتو گو رہے دا امر دا عبادت دا رب دے یا ایوہ الناس عبدو ربکم
او انسانانو او عبدو ربکم خاص کئے پہ عبادت کولو کی آواز رب استاسو یو دخبل رب عبادت کوئے د بلچا مکوئے دڑم بنے امر د قرآن دے او د نبیانو د دعوت آغازم د دین دے سورہ اعراف یو کم شپیتم نمبر آیت و گورا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ بے شکا منگا لے گلے او نوح علیہ السلام خپل قوم تا فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ نوح علیہ السلام فرمائل اے زما قوما عبادت کے خاص دیو اللہ ما لکم من الہ غیرو ورپسی اگورا ہود علیہ السلام قوم عاد تویش پینزش پیتم نمبر آیت وَإِلَىٰ عَادِنَ خَاهُمْ هُودَا قال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره ورپسی دری اویایم آیت صالح علیہ السلام دغوی ویلا ثمود اخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره پچاسی پینزا تیائم آیت شعیب علیہ السلام سوئی وَإِلَىٰ مَدْيَنَا أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ سورہ یوسف بورے یوسف علیہ السلام پا جیل کی دغا خبرہ کہی دا جیل مرگرو تا آیت نمبر 39 یو کم سلوی اختم آیت یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار اے زماد جیل مرگرو آیا خدایان گڑ وڑ چنگ ونگ ڈیر دا وردی یا یو اللہ چی یکی او دے زورا ور ما تابدون من دونی ہی اللہ اسماء سمیتموها انتم و آباؤکم تاسو عبادت نکو اے ما سوا دا اللہ نا مگر صرف دنمونو چی دا نمون اے خودی دی تاسو اوستاسو مشرانو تاسو ورل نمونه خودی دی دا ٹکریا بابا دے دا دلیوانو بابا دے دے ابتاباد طرف تا چیزی لارکی او کل رازی حویلی آن انتا یو قبر دے آگے تا کھوتا قبر ہوئی کھوتا دی خرطا ہوئی وی دا خر و مجاہدینو لے او بوڑلے لارکی شہید شوے دے او قبر ورلہ جوڑ کڑے دے چھ سو کل تلانشی او سوال تے کئی مانخ تے کئی نو آغا قبلی گی او کارو نہ کی گی دا قیدی دی ما تاب نمونے مورتن دی معلوم ہو سی نم نشی خواد لی زوان نم سو کمزے پیداو کل او فاتشو دینا ندی خبر شیخ عبدالقادر جیلانی حسنی حسینی پیر پیران پسند 480 ہجرے کے پیدا دے او پسند 560 ہجرے کے وفات شہے دے پیر بابا نموائے درزی چیت داغ پنم منختی کے سید علی ترمیزی رحمت اللہ لے داغ کتابوں نا در تمعلوم دی اسنے ندی خبر
ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم تاسو عبادت نہ کوئے ما سوا دا اللہ نا مگر صرف دنو منو چی نمون ای خودی دی تیل تاسو استاسو مشرانو ما انزل اللہ بها من سلطان ندیر علی گلی اللہ پیسا دارے دی بانی سدلیل ان الحکم الا للہ نشتر اختیار د فیصلی مگر دے یو اللہ حاکم دے یو اللہ احکم الحاکمین دے یو اللہ پا خلاف دا اللہ بنمن لکی گی دے ہی چا ان الحکم اللہ للہ امر اللہ تعبدو اللہ ایاہ دی حاکم حکم دا کڑے دے چھے عبادت بن کوئے بید اللہ ند بلچا ذالکا داد اللہ حاکمیت منل داد یو اللہ عبادت کول ذالک الدین القیم دا دین دے مضبوط دا قیم مضبوط دین دے تا برسی حق تا جنت تا اللہ تا تاسو گورے سورہ طہٰ کی دو موسیٰ علیہ السلام بیان آیت نمبر 14 پارہ نمبر 16 شپار لسم سپارہ سوار لسم آیت دو سورہ طہٰ گورے موسیٰ علیہ السلام ہوئی موسیٰ علیہ السلام تا اللہ فرمائی کوئی تور کی اننی ان اللہ لا الہ الا انا فعبدنی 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 بے شکا زیم اللہ نشترے بلے لاہ مگر یوازی زیمان و خاص زما عبادت کوا عبادت مانا دیز دکڑا اقصا غایت الخضوع والتذلل بے ابلا مانا دی میز دکڑے دا بیگا دی آیت ویلے دے وما خلقت الجن والانس الا لیعبدون خاص ما یوم نے ذات کی پصفات کی پحقوق کی پافعال کی مانا دے ابن عباس وا یا فعبدنی زما بندگیو کہے زما دا قانون پابندیو کا یا مو پی جانا زما حق پی جانا نواقم الصلاة لذکری سورہ عنکبوت کی دے ابراہیم علیہ السلام ذکر دے سورہ عنکبوت شپار لسم نمبر آیت شلمی سپارے آخر دے آیت نمبر 16-17 سورہ عنکبوت ابراہیم علیہ السلام خپل قوم تسوئی وابراهيم اذ قال لقومه اعبدوا الله واتقوا یاد کا حالت ابراہیم علیہ السلام کلے جو فرمائل خپل قوم تا عبادت کوئے دیو اللہ او یری گئے دا اللہ نا ذالکم خیر لکم ان کنتم تعلمون داسی کی دل ستاسو غردی ستاسو دا پارا کچری تاسو پوئے گئے انما تعبدون من دون اللہ اوثانن بے شک تاسو عبادت کوئے ما سوا دا اللہ ند بوتانو و تخلقون افکاو جوڑوئے دروغ ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا بے شک آغا خلق چی تاسو عبادت کوئے ما سوا دا اللہ نا مالکان ندی ستاسو دا پارا واقداران ندی ستاسو دا پارا دا رزق دا رسولو فابتغو عند اللہ الرزقا اولٹوئے اللہ سخا رزق وابدوہ یوازی دیو اللہ عبادت کوئے وشکرو لہا
شکر ادا کئے د اللہ د نعمتونو الیہ ترجعون اللہ طرف تا واپس بکڑے شے. سورہ کاف کیم خلاصہ د واقعاتو کل بیانی نو دغ لفظ د عبادت التذکر کئی چی دے یو اللہ عبادت کوئے. سورہ انعام گورے آیت نمبر 56 سورہ انعام 55 نمبر آیت د نبی علیہ الصلوۃ والسلام پہ بیان کی. سورہ انعام 55 آیت قل انی نهیت عن اعبد الذین تدعون من دون اللہ تور تو آیا زمان کڑشوے ما دے عبادت داغ خلقنا تدعون من دون اللہ چتا سویرا بلے ما سواد اللہ نا غیر چتا سو بلچاتا آواز کوئے زداغ دے عبادت نمان کڑشوے ما. سورہ طہٰ گورے 136 نمبر آیت وامر اہلک بس 132 وامر اہلک بالصلاۃ واستبر علیہا حکم کوا اخبلا حل تدمز عبادت او خقلک شپدی باندی خا پدی خ مضبوط شا خق لک شا. سورہ زمر گورے 145 نمبر آیت آیت نمبر 64 قل افغیر اللہ تامرونی اعبد ایوہ الجاہلون تورد ہوا یا محبوب آیا بغیر دا اللہ نا تاسو ما تا حکم کوائے چیز عبادتو کم دا بلچا او جاہلانو اللہ نا غیر دا بلچا دا عبادت حکم کوائے جاہلانو. وَلَقَدْ اُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَيْنَ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ بل اللہ فاعبد بلکی دیو اللہ عبادت کوا وکم من الشاکرین او شاد شکر گزارنا دیو اللہ عبادت کوا وکم من الشاکرین. سوار لسم پارا سورہ حجر آخری آیتو گو رہے ہیں وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَاتِيَكَ الْيَقِينَ عبادت کوا خاص در ربستا تردی چراشی تالا مرگ. سور کافرون مستقلم پدی دے قُلْ يَا أَيُّهَا الْكَافِرُونَ لَا أَعْبُدُ مَا تَعْبُدُونَ داسی زی پزے رد شرک فل عبادت بکی گی دا سلورم قسمو دا شرک اعتقادی دوے مسانگا دا شرک فعلی یا عملی ہو. نو شرک فعلی پا دو قسم دے یو توی تحریمات العباد او دویم توی نزور العباد اللہ نہ غیر بل سوک دا حل حرمت واقدار گنل او دا بل چا خود ساختا حرام تا حرام ویلو خبلا دا حرمت فیصلی کول. قرآن دا دی رد کی پسلور و الفاظو مشرکانو و پزان دا خبلی خواخی سسیزونا با حرام کریو زبدا نخرما زبدا ناغندما لکہ اسم وی یرب منگ داشے صاف ندے منگ دارنگ جامین آچو او داٹیم جارو آل خنوی
او د شروع پورس جامین زل خنه دی او پدی ورس سفر خنه دی دا چا بد کړی دی چا حرام کړی دی دا اختیار د نبی علیہ السلام سره نو چې د زینب رضی الله تعالی عنها پکور کی د گبین شربت اسکو او آغے پزان بن کو نو اللہ ورتو فرمائے یا ایها النبی لم تحرم ما احل الله لک لم تحرم ما احل الله لک چلار واکڑی دیتی سنگ حرام ہے رد تحریمات العباد پا قرآن کی پسلور اٹکو کی یو لفظ دا کلو رازی خورے چی اللہ حلال کڑی دی نو حرام ورتمو آئے دویم لفظ دا لا تحرمو ما احل اللہ لک لا تحرمو رازی دریم لفظ دا ما جعل رازی ما جعل اللہ من بحیرت ولا صاحبہ اور دریم لفظ سلورم لفظ دا احلت رازی تحریمات العباد پرت کی دا سلور ٹکی پا قرآن کی رازی کلو لا تحرمو ما جعل احلت تعریف کئی علماء دا تحریمات العباد دا سے ما احل اللہ من الملابس والمطاعم والمشارب خوفا لغیر اللہ او تقربا الیہ آغا شے پزان حرامول چلا حلال کڑی بھی کاغ جامی بھی کا خوراک بھی کا سکاک بھی یا بلی و عمل بھی تا پزان بن کی خوفا لغیر اللہ دا غیر اللہ دا یرینا او تقربا الیہ یا غیر اللہ تا دا تقرب بنیتا چیزا ما پیر سے دا رنگ جامعی اچی نو زبان بل رنگ ناچوم دقا باچوم اس دا یو خبر یاد اکے چکچری پدینیت یو جامع اچولی چی غیر تا پی تقرب مقصود وی نو فیه ما فیه بعضی خلق دخبلو پیرانو د مشرانو د تقرب پا غرز دا غی غندی پٹکی ہوئی دے مولا دے دے بل پٹکے نہ ہوئی ولی دا پیر سے زیڑ پٹکے والے دے تور پٹکے والے دے سپین پٹکے والے دے برک پٹکے والے دے زبم دغ پٹکے والا بل بنوا ندا خود نبی علیہ السلام سنت دی او پدینیت بے وخی چی تقرب الاللہ راشی پہ اتباع دا سنت دا رسول اللہ پدی بنی چی دا زما لیڈر دے او دا زما مشر دے او اغب تور پٹکے آچاو نو زبم تور پٹکے پساروم او بل بنی کدا نیت ملحوظ شو بیا سوچ کوا چی دا با دا تحریمات العباد پا زمرہ کی رازی او کنا برازی نو خوفا لغیر اللہ او تقربا الیہ دا با دا تحریمات العباد چی قسم دا شرک فعلی دے دا غید پارا پنیت کی یرد غیر اللہ و تقرب غیر اللہ تا حرمت پہ یوسیس کی پگنو وجو رازی اواک دا حرمت دا شارے سر دے او شارے ما ینتق عن الہوا ان ہوا اللہ وحی یوحا دا زاننا نہ کئی نو دا حرمت واک دا اللہ سر دے کلے او شے ذاتن حرامی لکا خنزیر دا دی ذات او جنس نجس دے حرام دے
کلا کلا پیوسیس کی حرمت دا وصف خارجی دا وجه نراشی ذات حرام نہیں لکا چرگا چی مردار شی بغیر دا ذبح نمڑا شی کلا حرمت دا یو فیل دا وجه نرازی لکا پا مانزا کی خوراک حرام دے دا عمل دا منز باعث دے دا حرمت دا دی حلال سیز کلا حرمت دی یو بقعی دا تعظیم دا وجه نراشی دے یو زید عزت دا وجه نا لکا بیت اللہ کی اخکار پا حرم کی اخکار ناروا دے پا جماعت کی دے دنیا خبر ناروا دے زکا جماعت دا اللہ کور دے حرم دے عزت زائے دے کلا کلا دا عقیدی دا فطور دا وجی نا پیوسیس کی حرمت رازی لکا حلال ساروے چی دا اللہ پا نم زبہ کئی خنیتی مانختا دا غیر اللہ کی گرزئی چی دا با دا تقرب لی غیر اللہ دا پاری دا دا فلانی بابا نظر دے و دا فلانی پیر مانختا دا اس مشرک چی تحریمات و لعباد کئی نو دے دا سو جی نہ کئی دے زان یا خپل مشران دا اللہ سری صداران پا دی فیصلہ دا حرمت کی گرزئی زکا دی تشرک ہوئی سور بقرہ گورے آیت نمبر 168 یو سل اتش بیتم آیت دا سور بقرہ یا ایها الناس کلوا مما فی الارض حلالا طیبا او خلقو خرے کلوا دقا سلور ٹکی وی یو پکی کلوا دے کر کلوا مما فی الارض حلالا طیبا خرے داغنا چی پزمک کی حلال و پاک ولا تتبعوا خطوات الشیطان اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ امدی سور بقرہ کی تحریمات اللام ذکر کئی ورپس 173 کی اللہ چیسا حرام کڑی دیا گئی تا حرام ہوا ہے اِنَّمَا حَرَّمَ عَلَيْكُمُ الْمَيْتَةَ وَالدَّمَ وَلَحْمَ الْخِنْزِيرِ وَمَا أُهِلَّ بِهِ لِغَيْرِ اللَّهِ دا حرام دی سور مائدہ 87 نمبر آیت سورہ آراف 32 نمبر آیت سورہ مائدہ 2 آیت سورہ انعام آیت نمبر 90, 94, 95, 96 103 دا دا سورہ مائدیو دا انعام 118 و 121 دا سورہ حج آیت نمبر 30 پدی کی تحریمات اللہ بیان دے ورسرہ پدی زینوں کی تحریمات العباد ردم کئی چی اللہ یو شینی حرام کڑے نو تزان واقدار دا حرمت دا فیصلی مگڑا اسی زان نا یو شی حرام ہے دویم نزور العباد دی نو دا غیر اللہ بنو منخ دی قرآن دا نظر للعباد رد او زایا کئی او آیتونا در تماوی یو پسور بقرہ کی آیت نمبر 173 دویم پسور مائدہ کی آیت نمبر 3 پدریم زل پسور مائدہ کی آیت نمبر 90 سلو رمزل رد نزور العباد سورہ انعام آیت نمبر 121 کے
پپینزم زلف سور انعام آیت نمبر 145 کی پشپاگم زلباندی سور نحل آیت نمبر 115 او پووم زلباندی رد نزور العباد سور حج دیشتم آیت دا سراحتن دی نو ده شرک فعلی دو اقسام ذکر شول تحریمات العباد او نزور العباد ده غیر پنوم بانی منختا ده غیر اللہ پنوم بانی نظر نیاز ده شرک فعلی قسم دے اور بدی با انشاءاللہ وضاحت سر بیان دا بد سور بقری پا آیت نمبر 173 تاسو تکی گی مخی تزو منگا دا شرک اقسام ہوئی نو اس دا مشرکانو اقسام ہوا ہے عنوان مقرر کے اقسام المشرکین نو دا مشرکانو سلور اقسام دی یو مشرکین بالعباد الصالحین دویم مشرکین بالکواکب دریم مشرکین بالجن او سلورم مشرکین بالملائکہ مشرکین بالعباد الصالحین نیکان بندیان چی دا اللہ سر صداران گرزولی ہو اول شرک ددی نشورو دا نیکان و بزرگان و پمینہ کے ارتکاب دا شرک شوے دے قوم نو داغ پینزوز برگان و عبادت شروع کرے ہو چکم دا آدم علیہ السلام پا اولاد کیو نیکانو ود سوا یغوس یعوق اور نصر سور نوح درشتم آیت کی نمونہ دی قوم نوح رنبنے مشرک قوم دے او برد دا شرک رنبنے پیغمبر نوح علیہ السلام دے مخی صرف امر بالمعروفو منکر نو نو دا نہی انی المنکر حاجتم نو اول منکر چی شروع کرے دے بلکہ انکر المناکر شر چی شروع کرے دے نو دا قوم دا نوح علیہ السلام نو اول پیغمبر پرد دا شرک اللہ نوح علیہ السلام را لے گلے دے اور دی مشرکین بالعباد الصالحین دا سپیڑا و دا آغا چاپا مخو چیاغیوی شرک دا بوتانو عبادت تا ہوئی بوتانو نا شرک دا نیکانو عبادت تا ہوئی امام رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر کی ہوئی العاقل لا یعبد الصنم بانه حجر او خشب ایس یو زی عقل انسانو دے او بوت عبادت نہ کئی پدی وجہ چی دا یو گٹا دا یو لٹا دا لرگے دے نا عقیدے دائی چی ہاولائی شفاؤنا انداللہ داد نیکانو شکلو نوی من دیتا وایو دی زمان سوال اللہ ترسی دا زمان وسیلی دی سور زمر دریم نمبر آیت کے ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا دیوی دا زمان دا پار دا اللہ دا قرب دا حصول وسیلی دی الا ليشفعو لنا عند الله دا آیتونو پورا تفسیر و بیا پخپل خپل زیبی کم پینز نیکانس برگان چی دا قوم نو خدایان گرزی دلیو امام بخاری کتاب التفسیر کی لکی دا ود سوا یغوس یعوق اور نصر
كانوا رجالا صالحين من قوم نوح دا پینزوانا نیکان بندیان نیکان سڑی ولیانو دا قوم دا نوح علیہ السلام نا کل چی دی مڑشول شیطان راغے قوم سر غمرازی کولا یر دا ڈرخ کولی خلقو خلاڑل زمور پسی خپائے ما تاسوبم خپائے قوم خو خپاو دی بزرگانو پسی نشکلو نا بدر تا جوڑ کما او تاسو بورتا گورے را گورے نو ززلبم لقلا دی نو داغا نیکانو تصویرانی ورتا جوڑ کل تصویر کشی زکا بی ضرورت حرام آگا چی اول شرک دا دینا جوڑ شوے دے کم کور کی چی بی حاجت تصویر بھی دا رحمت فرشتے نرازی اب تو یہ بلا عام ہو چکی ہے خواص عوام طول پدی مرض کا کڑ شوی دی اشد العذاب یوم القیامت المصورون قیامت پورس بس سخت عذاب بد مصورین تصویرون جوڑون کی شیطان ور لتصویرون ددی جوڑ کرن او دی اغیت قتلو لگ بے زان دلا سکو خروس تو خلق چی جاہلان شول نو شیطان ور توی عبادت ولی نکوی دی چاو کو ادا زبرگان نے دی تا پوجا پاٹ سر ٹیٹے کوئے کرا شورو اکڑا چلتے چلتے الالآن دا شرک دا سلسلہ روانا دا دا نبی علیہ السلام پا زمانہ کی مشہور بت دا مکی والاو لاتو سورہ نجم پا تفسیر کی امام بخاری رحمت اللہ علیہ وئی کانا رجلا صالحا للتسویق للحاج لات یو نیک سڑیو بت نو کانا رجلا صالحا للتسویق للحاج دا یو نیک سڑیو چی حاجیانو لبے ستوانو لکول دا حاجیانو مل مستیابے کولا فلما ماتا جالو قبرہو وسنا چی منشد آغد قبر نے درگاہ جوڑکڑا منات سو کو نو سیوتی لکی او دا نسائی کیم روایت دے منات اسم غلامن سمی ابی لئن الناس یمنون دمال ابنائی عندہو بعد موتی دا یو علکو نو خلقو با دد شکل بود جڑ کرے ہو او دا خبولو زامنو وینی با خلقو راوڑلی او دا طبیعتو یولی بال سو کو دا مکی والاو مشہور بود بال روح المانی کی آلوسی سیبلی کی پا دیرشتم جوز کی ای اسمو امراتین اتتهم بالزلالتی فتبعوها داد یو خزینو چی دیل برالا پا بیلاری توب دیب ور پسیش چی امڑش و خلق عبادت شور ہو بل دا آدم علیہ السلام دا زوی حابیل پا نوم باندی یو بود جوڑ کر داوی مقتول دے مظلوم دے اوزا سو کوا دا پیرے وا والعزا جنیتن تاتی بی صورت الانسانی دا بد انسان پر شکل کے خکارا کی دلا پیوانا کی بناستا وا خلقو بمنخ تی اڑلی او چی آواز بہوشو قبول نو دے با گڑی دا خوشالی دا با چی زمان منخ تا اوزا بے قبول اکڑا او چی آواز بہونش نو خفا دلگیر برا روان شو فتح مکی پورز نبی علیہ السلام خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ لے گلے ہو چی اوزا رنگا کا خالد چی لار سبرون مپرون رو غرزولو منجوران اوزغلولو
راغه وی ما وزا مړکړه ختمه میکړه. نبی علیہ السلام وی نه دا ختمه. خالد وی دا څنګه وزا د چنه ختمی؟ بیا لا من جواران د ونی نه چاپی رشوی دی او چې خالد بیا ولید نو چغې کړې یا وزا یا وزا شدی شدتن علی خالد. اے عزا اے عزا نن خپل زور خالد تو خایا. خالدم چغا کړ یا عزا یا عزا کفران کی لا غفران کی. اے عزا اے عزا داونه چې خالد مافی غختول راغلی دی نا کفران کی لا غفران کی ستان انکار کو ما بخن نغوار ما بخنی غختول نیم راغلی. نو پورا دا بوتان نو دا نیکانو. شاہ ولی اللہ رحمت اللہ لے تفیمات الہیہ کی ہوئی صفحہ 45 دویم جز من ذہب الی بلدت اجمیر او الی قبر سالار مسعود غازی یطلبها ثم فقد اثم اسما اکبر من القتل والزنا. سوچ اجمیر تلاڑل تدی ولی قبر دے سالار مسعود غازی قبر للاڑ الت کی دا اللہ نہ سہاجت غواڑی وی دا ولی دا قبر پخوا کی سوال خ قبلی. شاہ سے ہوئی فقد اثم اسما اکبر من القتل والزنا دے پداسی گناہ گناہنگار شا چاگا گناہ دا قتل او دا زنا نلویا دا خو شرک دے کنا ان شرک لظلم عظیم. شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ المتوفا 728 ہجری دا فتاوہ مصریہ دا پاگی کیلی کی من زاما ان الدعاء عند القبر افضل من المسجد فقد كفر باجماع المسلمين. چاچی دا گمانو چی دعا دا ولی دا قبر پخوا کی دا جماعت نخ قبلی گی دا سڑے کافر شو پا اجماع دا مسلمانانو دا کافر دے. ولی دا مشرک بالعباد الصالحین شو عیسائیان عیسیٰ علیہ السلام اللہ سر شریک گرزول ان مشرکان کافران. تاسو سورہ مائدہ کو رہے آیت نمبر 72 دعاوی آیم دا سورہ مائدی 72 نمبر آیت کو رہے دعاوی آیم نمبر آیت لقد كفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم. دا بوت نو لقد كفر الذين قالوا يقينا كفر قوا خلق چغيوي بيشك الله مسيح ابن مريم دي. وقال المسيح يا بني اسرائيل اعبدوا الله ربي وربكم انہو من یشرک باللہ شرک ورتو ہوئی انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ. شاند خبر دا دے چاچی صدار جوڑ کو دا اللہ سرا نو بے شکا حرام کڑے دے اللہ پا دبانی جنت ومأواہ النار وما للظالمین من انصار. سورہ مائدہ 75 نمبر آیت لگو گو رہے پینزاوی آئے ہو مل مسیح ابن مریم الا رسول. او ظالمان مسیح ابن مریم اللہ نہ دے رسول اللہ دے. قد خلت من قبلہ الرسل و امہ صدیقہ کانا یا کلان الطعام. اب سنگ الائی چڑوڑے خوری دی دوانو مور اوزوی یا کلانی طعام خوڑلا بڑوڑے دی دوانو بڑوڑے خوڑلا. انظر کیفا نبین لهم الآیات ثم انظر انا یوفکون.
آیت نمبر 17 وګوره د دې سورې مائدې ولسم آیت لقد كفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم مسیح ابن مریم الہ منو نو دا کافران قل فمن یملک من اللہ شیئا ان اراد ان یهلک المسیح ابن مریم و امہ ومن فی الارض جمیعا سورہ نساء گورے آیت نمبر 171 یو سل یو اوی آیم آیت د سورہ نساء عیسائیانو چی عیسیٰ علیہ السلام دا اللہ عیسیٰ دار گرزولیو یا للکتاب لا تغلو فی دینکم او کتاب والاو زیاتے مکوے پا دین ستاسو کی ولا تقولو علی اللہ الا الحق موائے پا اللہ بانی مگر مناسب انما المسیح عیسی ابن مریم بے شکا مسیح علیہ السلام عیسیٰ زوید مریم دے رسول دا اللہ دے فیصلہ دا اللہ دا ارزولی ودا فیصلہ اللہ مریم تا روح دا طرف دا اللہ نا ایمان روڑے پا اللہ و پا رسول دا پا رسولانو دا اللہ ولا تقولو سلاسا امو آئے چو خدایان دری دی ددین منش انتہو خیر لکم منش ددیر خدایان د منلونا دا بغور استاسو د پارا بے شک اللہ دے الہ یکیو انم اللہ الہ واحد سبحانہو ان یکون لہو ولد سورہ یونس آیت نمبر 28 ذکر دا مشرکین بالعباد الصالحین مشرکین بالعباد الصالحین نیکانی دا اللہ سری صداران گرزولیو اتیشتم آیت دا سورہ یونس اتیشتم آیت دا سورہ یونس وَيَوْمَ نَحْشُرُهُمْ جَمِيعًا ثم نقول للذين اشركوا مكانكم انتم وشركاؤكم فزيّلنا بينهم وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون اوليان شركاء وايبا دبتان نبي قال شركاؤهم ما كنتم إيانا تعبدون نو تاسو زمنگ عبادت کو ان کی زمنگ پہ حکم سورہ نحل سوار لسم پارا شلم آیتو گو رہے سورہ نحل آیت نمبر 20 پارا نمبر 14 والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا واو نم سر جمع دے زویلو قولو دے پار رازی کدا بوتانوی خلا یخلقنا پکارو کا یہ ردا بوتانوی آیتونا پو ولیانو لگئی بوتا وایا واو نم سر جمع دے زویلو قولوی کدا غیر زویلو قولی آغا خلق یدعون من دون اللہ چی دیرا بلی ما سوا دا اللہ نا لا یخلقون شیئا دی نشی پیدا کولی شے دا زبرگان دا ولیان دا پیران دا انبیاء کرام لا یخلقون شیئا نشی پیدا کولی ہی سیو شے او نکی رجب سیاق دا نفی کی راشی دا عموم مانا شیئن دا لا یخلقون لاندی وَهُمْ يُخْلَقُونَ دَيْدِي پَخْبَلَا پیدا کریشی امواتن مردی غیر احیائن اللہ تا پتا ہوا چی سبر آپاسی اغیب ہوئی مڑی جواندی دی امواتن کافی ہو کنا
خو غیر احیائن بیایوی ننا ندی جواندی وما یشعرون ایانا یبعثون دی نپویگی چی کلا و پورتا کی دیشی دا قبرنونا سور فرقان گور درم آیتا مشرکین بالعباد الصالحین اطلسم پارا سور فرقان آیت نمبر 3 درم واتخذوا من دونه آلهة نیولی دی ما سوا دا اللہ نا آلہا مددگاران لا یخلقون شیئا وهم یخلقون نشی پیدا کولی سے شیئا و دیدی پخبلا پیدا کرے شوی ولا یملکون لانفسهم ضرا ولا نفعا مالکان ندید خبل زان دا پارا نہ د ضرر د لری کولو نہ د فائدی د رسولو ولا یملکون موتم ولا حیاتم ولا نشورا اور واقداران ندی نہ د مرگ او نہ د جواند او نہ بیا د پورت کی دو د قبرونو نا دا ٹولی د اللہ پا حکم سورہ احقاف گورے شپگشتمی سپاری اول صفا سلورم آیت رد کئی پا مشرکین بالعباد الصالحین دایو دوکا و آچی ددی وطن بداقید خلق و عوام و لورکولا آوگا دا چی شر خود بوت عبادت تاوی نا سلورم آیتو گورا قل ارائیتم ما تدعون من دون اللہ تور تو آیا خبر را کے مالا دا غچا چی تاسوی را بلے ما سوا دا اللہ نا ارونی ما دا خلقو من الارد خبر را کے چی دیس پیدا کڑی دی دزمکی نا ام لہم شرکن فی السماوات یا دیلا برخ دا پاسمانونو کی ایتونی بی کتاب من قبلی هادا راوڑے مال کتاب مخید دی قرآن نا او اثارت من علمی یا یو خبر د علم د پخوانونا کچری ایتا سرشتی نی نو گورا آگا چاہتا ویچگی والی چی اللہ پیدا کری دی او غی پخبل سنشی پیدا سور مریم کی دارنگی زیب زیدہ دا مشرکین بالعباد الصالحین رد قرآن کئی دویم قسم دا مشرکان و مشرکین بالکواکب چیاغی پستورو کی تاثیر منو حدیث کی رادی اوزل نبی علیہ السلام ساہر و فرمائل بیگادش بی باران شویو دیر مسلمانان شول دیر کافران شول صحابو وی سنگا نبی علیہ السلام فرمائل چی چادا قیدہ وا چی دا باران اللہ کڑے دے نو دا مسلمان پاتی شا او کچادا قیدہ وا چی دا دا فلانی سطوری دا وجہ نشے دا سطوری چی خکارش وی بارانو نکی دا بیمان شا دا قیدہ پا قوم دا ابراہیم علیہ السلام کی وا سابین ستارہ پرست قوم دے ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام زکا پدی رد کئی سورہ انعام آیت نمبر 74 گو رہے تقریر دے بہترین دے ابراہیم علیہ السلام وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَا یاد کا جو فرمائل ابراہیم علیہ السلام خپل بابا آزر تھا آیا نیسے تاسو اسنامن شکلنا دنیکانو آلیہتن خدایان انی اراک و قومک فی ظلال مبین بے شکا زمین ماتا اوستا قوم پخکارا گمراہ ہے کی پلارت گمراہ استا قوم گمراہان دی چید غیر اللہ پجاریان دی
وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض دقرنگی مو خود لیو ابراہیم علیہ السلام تا سلطنت دا اسمانو دزمکو وليكون من الموقنين او دید پارا چیشی دے دا یقین کون کنا فلما جن علیہ اللیل رآ کوکبا کلچ تیار شو پد باندش پا نویلی دستورے کوکب قطب شمالی اڈیر زلیدن کے شمال غاڑے تستورے دے اولی دے قوم با دے عبادت کو قال هذا ربی استفامی مانا کو قال هذا ربی ہاں دا رب دے فلما افلا کلچی غیب شو ڈوب شو دستورے نقال لا احب الافلین او فرمائل ابراہیم علیہ السلام زمین نکم دڑبیدن کو سرا فلما را القمر بازغن قال هذا ربی ہر کلے چولی دس بگمائے زلیدن کی نوی فرمائل ہاں دا رب دے زما فلما افلا کلچی ڈبش وسپوگمین قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين کچری مضبوط نکی مال زما رب توحید باندین و خام خاش زبا شما دا قوم گمراہانونا اللہ مضبوط کڑو کنپ توحید فلما را الشمس بازغتن بازغتن صفت دا مؤنس زکا شمس دا مؤنسات سماعیو ندے ہر کل چیولی دا نور زلیدن کے قال هادا ربی وی فرمائل ہاں دا زما رب دے هادا اکبر دا خلوی دے غٹ دے خفلما افلت قال یا قوم انی بری مما تشرکون وی فرمائل اے قوم زما یقیناً زبے زارے ما داغ سنا چتا سود اللہ سری صداران جوڑا ہوئے دار ردو پا مشرکین بالکواکب بانے پخلد ابراہیم علیہ السلام دا قیدہ دا عرب ہوا تو گو رسول نجم ویشتم پارا آیت نمبر 49 یوکم 50 ویشتم پارا د سورہ نجم یوکم 50 نمبر آیت وَأَنَّهُ هُوَ رَبُّ الشِّعْرَى ابو کبا شپ عربو کی ددی شعرا سطوری عبادت شروع کرو نورت پاغی وَأَنَّهُ هُوَ رَبُّ الشِّعْرَى بے شکا دا اللہ دے رب دا شعرا سطوری سور تکویر کی دستور و عاجزی ذکر کئی ز الشمس کویرت و اذا النجوم کدرت دا خوب ختمی گی کرن سور انفطار کی موی از السماء فطرت و اذا الكواكب انتثرت انتثرت چی آلی حدین سنگ انتثرت خوارا وارا بش ختم بش سور انعام گور 97 نمبر آیت ونوی دریکم سل نمبر آیت دا سور انعام رد پا مشرکین بالکواکب وَهُوَ الَّذِي جَعَلَ لَكُمُ النُّجُومَ لِتَحْتَدُو بِهَا دا اللہ غزات دے چی گرز ولی دی ستاسو دا پار ستوری جعل لکم النجوم لتهتدوا بها فی ظلمات البر والبحر دے دا پارا چتا سلارو میں پدی باندی پتی ارو دا اوچی او دا دریاب دری فائدی دستور قرآن ذکر کئی یوم لتهتدوا بها لارے پا
پدی معلومی کی دا نقشہ دا دنیا اوسم ہوائی سفر بحری سفر دستور پا نقشہ کی گی دا گلتا خلاری نا معلومی کی دستور پا ذریعہ دا سفر کئی لیتا تدو بھی صحابہ کا نجوم دی ولی سمجھے دا دنیا لاری پستور دا دنیاوی آسمان خکاری معلومی کی دا سید دین لاری با پا صحابہ معلومی کی دویم زین سما دنیا بی مسابیح سورہ ملک کی اسمان دا دنیا اللہ ڈولی کڑے دے پستورو او درم رجوم للشیاطین داستوری دا اشتو دا پارا دی دا شیطانانو شہاب ساقب باندے اللہ فرشتو تا حکم کڑے دا پیریان شیطانانو لے بیا یا مڑشی یا گڑ شل راکوشی نو بل شیطانت نشی کولے نو خلق یاری پلانی زی کی بلا راوت دا بلا نہیں دا گڑ شل شیطانی چی پا شہاب ساقبی شتلے شوی بل کار دا شیطانت نشی کولے نو صرف خلق یاری دا دری فائدی دی لاری معلومول زینت دا اسمان دا دنیا دے و رجوم اللی شیاطین سلورم نشتا چھپا دی قسمتو نا معلومی گی نجومیان اللہ اللہ تدبر فی النجومی ولست تدری تدبر بالنجومی ولست تدری ورب النجمی یفعل ما یشا او بیمانا تدبر بالنجومی ولست تدری تپستورو کی سوچ اور فکر کے اور نہ پوئے گی چی رب النجمی افعل ما یشا دستورو رب کئی آغا چی خوخشی داغا داغا مرضی چی سی اور تاپ کی سوچ شروع کرے دیوی ستارے بولتے ہیں ہاتھ کی لکیریں بولتی ہیں ام المومنین رضی اللہ تعالی عنہ نے روایت دے فرمائی من اتا کاہنن او عرافن وصدقہ بما یقول فقد کفر بما انزل اللہ علی محمد سوچی او کاہن ترویتی عراف لراغے نجومی لراغے لاس بلی کو قسمتنا معلوم ان کی لراغے سطورو پزریہ قسمتنا معلوم ان کی لراغے اور اگر تسوی دے تصدیق کو نو فقد کفر بما انزل اللہ علی محمد دا کفر کو پاغ سچ اللہ پا محمد الرسول اللہ نازل کری دی اس دا بازار دیر گرم دے دا کفر زی پزے نجومیان دی جادوگران دی او اشتہارات خوارہ شوئی دیئے وہی ہر جائز اور ناجائز کام گارنٹی سے ہوگا نوسچر تدی حکومت والا چھ ظالمت ناجائز کارونم کے سور فساد دی ظالمانو خور کا سور بیزتے اوکڑے دی رونی ولی شی او زڑن دکڑی شی عبرت نخدے جوڑکڑے شی ایدھ سوا حال معلومی گی چھر سبا حال معلومی گی دا دماغی چھ کی گی نو دی حال وی کن او چھ نی وی دا پکی ور سر شامل دی شریک دی دی ور سر لاس دی چھ نی وی یا با خبری یا با نی خبر چھ ندی خبر زمان مسئلہ ثابت شو او چھوی خبری گی نو دا سب پسادات چھ کی گی نو دی حال دا وقت وی کن نو دا غی صدی باب بکی گی او چی نی وی نو دا آرمی پبلک سکول دا ما شمان و قاتلان با پخپل زیسو کی خدا نجومیان ہوں دی دی تا پتا و چی دا وارا با زبا کی گی علالی گی او دی غاگ نکاو دی دی رونی ولی شی دا سمر چی دی دا کاہنان ترویتیان نجومیان ساہران پا دی چوکونو کی دی زورن کرے شی دا قوم دا ما شمان و قاتلان دی یا غل دے یا دا غل مل دے
مرسته د دور سره شو اسی داویدی بہرحال قرآن د دې تردید کوي. سورہ نحل شپاڑلسم آیت دولسم کم دے سورہ آراف چون حج اٹھارہ سورہ مرسلات اتم سورہ ملک پینزم ما چی کم قول ذکر کداد حضرت قطادہ رحمہ اللہ قولو چی قرآن دستور دری فائدی ذکر کئی سلورم پکی نشتا یو خائص دا اسمان دا دنیا دویم دا پارا دی اشتو دا شیطانانو اور درم دا دنیا دا لارو دا مندلو دا پارا درم قسم دا مشرکانو مشرکین بالملائکہ دی چی فرشتی دا اللہ سر دا برخی خواندانی منلیو اصداران جڑ کرو مناطقم پدا سی قسم شرک مبتلا ہوئی قول عشرہ والا عقیدہ اللہ عقل اول پیدا کا عقل اول عقل ثانی و فلک اول پیدا کا عقل ثانی عقل ثالث و فلک ثانی پیدا کا حتیٰ کی عقول لس او افلاک نہ شول انگریزم دی فلاسفہ و لڈر عزت ورکڑو د قرآن و سنت حقیقی عالمان اس پکڑو شیخ الاسلام کتاب لکلو الرد علی المنطقیین اور پدی عقیدہ دو عقول عاشرہ والو سخرہ دیکھڑو قاضی ابو بکر ابن العربی فرمائی زما استاز امام غزالی دو فلاسفو خیٹی تا دنشو خوبی آخرہ کیتی توبو ویستلا امام غزالی قرآن و حدیث تبیا کار ہوئی مجھے وفات کی دا مات الغزالی والبخاری وعلا صدری برینا الاللہ من معشر بہم رز من کتاب الشفا وکم قلت یا قوم انتم علا شفا جرف من کتاب الشفا فلما استہانو بتنبیہنا رجعنا الاللہ حتی کفا فاتو علی دینی رستارس وعشنا علی سنت المصطفی منگ اللہ تا راگرزو دا کتاب شفا پا مرز کی دا مرزیانونا فلاسفون دا دا جہنم پا غاڑا ولاو منگ دیر تنبیحات دیل ورکل خود دیو نمانال منگ اللہ تا رجوع کڑا کفا اللہ منگ لکافی شاو اغید آرستو پا دین مرشول او منگا دا نبی علیہ السلام پا سنت جوان تیرو سورہ بقرہ دیشتم نمبر آیت کی دا ملائکو آجیزی آیت نمبر 34 دا فرشتو آجیزی سورہ مریم آیت نمبر 64 کے سورہ انبیاء نور لسم شپگشتم و وشتم نمبر آیت سورہ نحل آیت نمبر 49 عاجزی دا ملائکو سورہ سبا سلو اختم آیت کے سورہ صافات اول آیت کے یو سل سلور شپیتم آیت کے ملائک دا اللہ ہی صدارانی ندی دا برخ خاوندانی ندی سلورم قسم دا مشرکان و مشرکین بالجن دی پیریانی دا اللہ سری صداران گرزولیو سورہ جن کی وضاحت رازی شپگم آیت کے مشکات کی حدیث دے دے حضرت کردم ابن ابی سائم الانساری رضی اللہ تعالیٰ عنہ روایت دے کردم ابن ابی سائم الانساری رضی اللہ تعالیٰ عنہ فرمائی دے نبی علیہ السلام دے اعلان نبوت نباد اول اول وخو زوڑو کیوں دے پلار سر چرت پکار بار سفر لتلے اوما لارکش برالن فاوین المبیت الى رعی الغنم
منگ اشپدی او شپنکی سر راوڑلا شپنکی سر مشپک اولا فلما انتصف اللیل جاء ذئب فآخذ حملا من الغنم کل چې شپه نیمې ته ورسېده نو یو شر مخ راغې او د دې شپنکي د کنډک نه یو بچی اوچت کړ. فوصف الراعي شپنکې ډېر خفه شو او چغې کړه فقال یا عامر الوادی جارکا آواز یو کوې د دې کندې ساتونکیا جوړونکیا ستا گاونڈی پا تکلیف کی دے. وی ناسا پا یو آواز اوشو فنا دا مونا دن لا نرا ہو آوازو کو یو آواز کو ان کی چی منگ اغلی دا نا اغا آوازو کو یا سر خان ارسل ہو اے شرمخ دا بچے پری دا نو اغا شرمخ بچے پری خود بچی را منڈی کڑی کنڈک سر یوزے شو. عجیبا خبر داوا چی نپی دا غاخونو نخیوی زخمو ندوینی ساسرو روغ را مٹو دا بچے. منگ دی شپنکی نا تپوسو کا چی دا سی قیصہ واو داد پا دی علاقہ کی شرمخان دی او دا دی علاقی سمشران پیریان دی منگ حرمیاش دا غی پنو منخ تا کو او غی زمان ساتنا دا شرمخانو نا کئی. نو چی نبی علیہ السلام تے دا واقعی ہوئی لنبی علیہ السلامی دا شیطانا ہوں او دا دیش پنکی دا عقیدی دا خرابولو دا پار دی دا ڈراما جوڑا کڑی وا یو ورد دا زان نشرمخ جوڑ کو بچے تی اچت کو بل ورد آوازو کو بچے بیا پری خوا او دا چلی دا دی دا پار کو چی دا دیش پنکی عقیدہ دا شرک شی جہنم تورسی اغزان لڈل زیادی تاکتل نا چی پدی بچی باندی دی وینی او دی زخم سا سر نا ولی شرم خیچی رونی سی دسی روغ را مٹی پری دی روغی سا دی دی زان سر او سم شیطانان دا سی گئی رد بونی سی ولی پدی رگونو کی دا سی گرزی لکوینا نیو رد بولونی سی تیستونا بطول سپائی نیو ایجند بورتووی یرا فلانی زیارت للارش دا بادو بابا دے پدیشی ڈاکٹران نپوئی گی او دوائیانی پدی کیا سر نکی اگا بابا لچی سکتلے دے بادی تیستی دی نو پکٹ کی وی یاوڑو پخبل اخبور آگے الت شیطان رگ پری خورو ددی بندہ دا عقیدی دا خرابولو دا پارا دا رگ والا شیطان نیولو شیطان دا ڈرامیو دا کارو نکی دے انسانانو دا قائدو دا خرابولو دا پارا. ابن جریرم یو روایت راوڑے دے سورے جند شپگم آیت لاندے کانا رجلن اذا ینزل الوادی فی الجاہلیہ یقول اعوذ بکبیر ہذا الوادی جاہلیت کی چکلے او سڑے با پیو علاقت ریدان چغا بیکڑا اعوذ بکبیر ہذا الوادی ددی کندی ددی علاقی پا مشر پیری پنانی سو او سم بازی دمگری دا غسی کئی پا درخا دا فلانا و دا فلانا او تاویزون علی کی فرعون و شداد و حامان تے پا کی فریاد کری بیالی کی کان الجن یفرقون من الانس کما یفرقون الانس من الجن او اشد دے انسان طاقت دار چانا زیاد دے پیریان دے انسانان نیری گی خب بد عقیدہ انسانانم دے پیریان نیری. ابن کثیر دے سورہ جن دے شپگم نمبر آیتلان دلی کلی فکان الانس اذا نزلت الوادی حربت الجن انسانان چیو علاقی تلانشین جنات آغین تختی پخواب بدی علاقو پیریان دیر چی آبادی زیادہ شوا لال پیریان میرو زنگلونوں دشتو غرنو تلال ولید زمکی خلافت اللہ انسان لور کرے. سورہ انعام سلم آیت او 128 نمبر آیت کی پیریانو
عاجزی او دا غی دی صدار رد کئی ابن بطوتا دا اتمی صدی یو سیاح تیر شوی دے دنیا تے گرزی دلے دے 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 تنجا نروان شو تنجا پا اندلوس کی یو خار دے دے دا غی کلی او پیدا شوی التو او پا پینزہ دیشتو کالو کی در طول دنیا کا تلی دا ہندوستان تم راغلے دے او دلتا اتک کالا پاتی شوے دے او بیا دیز قاضی مو نو دے یو واقعہ لی کی پخپلا رحلا کی ویزے یو جزیری تلالم چاگیت جزیرہ انڈومین ہوئی اگر جزیری طول خلق مسلمانانو خیستہ خیستہ جماعتنو یو غڑ جماعتو دا شیخ احمد پا نوم باندے زہران شو نما دا اگر خلقو نا تپوسو کو چی دلتے اسلام سنگ راغلے دے دے چاپا لاس راغلے نا اگر خلقو راتوی دا پا دویم صدے کی یو عالم راغلے دا غنو شیخ احمدو دا کوسا ہو گیر بریتی نو نو زمان دا دی علاقی او رواجو کال پا کال با یو خیست جینے دا کالو ڈکا ناوی کڑے با منگ بی سین تا غرزاو دا سین تا نا منگ با دی دشتا کی پریخاو دلاو چی سار بلانو نداغی اڈو کی با پراتو نو شورو پا غرز یو جینے رانی ولی وا اغیت کالی چولی و اغیم دقا سی دشتی توڑلا میری تا وی کدا کارون کنو زمنگا تا نقصان و ٹکر ملاوی گی دیر دور تاوی دا سی مکہ وی دا زیادتے دے دیو انسان سر ظلم دے نویسو کو بیا مونٹول تبا کی ویزا بدا جامی دا دی جینے واچو ما دا کالی با واچو ما بوز ہے او تا سودا جینے پرید ہے ویرا تیوی چی خوا تا دورا تکڑے ما ویاو زمان سیم گیر برید نشتا نو ما بوز ہے شیخ احمد تے اگا دا جینہ کو ناویانو جامی واچو لیو کالی ور دا واچو لو دے لارا او دا دا قرآن تلاوت شورو کو مسنون اذکار دے حفاظتی ہوئی سار خلق تلل چی زبا گورو چی دا شیخ احمد اڈو کی بسن گئی چی رالنو آغا روغ را مٹناس دے خوشال دے دیور دے دا سوی منگ سر یو طاقت دے قرآن چی دا شیطانان دا غی مقابلہ نشن کولے ایور دے دا منگ تا مخواہ کرنے اس کلمے ور طویل او طول قوم او کلے مسلمان شا دا پیریان دا سی کئی ابن جوزی تلبیس ابلیس لکلے دے پاغی کے دا شیطانانو حربی پہ انسانانو ذکر کڑی او پاغی کی واقعہ ذکر کڑی دا او یو کلی کی یوانو اچھ داغی عبادت بد کلی خلقو کاؤ باغ کلی کی یو موحد پیدا شا دا دیوانی دا ختمولو کوشش آگا شورو کا یو سڑے پلارا کراغے ورتیوی چی دو دینارا ودرکوما خداوانا ما نڑا آگا لاروی چی بس دو روپے راکین نوی روانو فدوی مرز بیارا آگے بیاغ سڑی ورتیوی مخی تا بلکس راگے دو دینارا ودرکوما پدرے مورز بیا چی پدیا مختک ندا سڑے ور تبیا پسلورا مورز چی را روان دے ناغا کس ور تولار دے و خان دی دے ور توینن دو دینار نرا کز خداونا ختمو ما ایزا ورش ختمے کا یو ولی دو دینار نرا کے تا خوب روزانا را کول اوی نا اسی تنش ختمولی او سب بوری دا اللہ رضا و اس روپائی دی
شستانیت کی فطور را گئی تدانش ختم ہو رہی کل چی تتلید اللہ در ازاد پار تاثر فرختی روانی بھی او در فرختو مقابلہ شیطانانو نشوہ کولی اس چی تر اپول را روانی تاثر فرشتی نشتا اس تاثر من مقابلہ کولیش تداونہ نشی داولی پیریانم دے انسانانو گندی ڈلی ڈلی سخیوی سبدوی سا ایمانداری سا بیمانی سور جن اول نشبگم آیت پوری اور سور سبا دولسم دیار لسم سوار لسم آیت کے دی بیان دے ندا مشرکین بالجن جنیا عزا قبی عزا چی دا خزائی قبیلی بوتو آغا هم خالد ختمہ کڑے وا منگ بل عنوان وایو مخاطبین دا قرآن کی مشرکان منگا ہوئی اس منگا دویم ڈالا دویم قسم دا منکرینونا یہود وایو یہود آغا خلقو چی اغیب دعوی کولا چی منگ دا موسیٰ علیہ السلام پا مذہبیو او دا تورات منون کیو دا دی پا بدو صفتونو کی ٹولو نبت صفت دین فروشی وا کتمان دا حق تلبیس الحق بالباطل سورہ بقرہ کی آیت نمبر 40 41 42 63 65 آیت نمبر 78 آیت نمبر 79 83 88 زیب زی قرآن ددی قباحتنا ذکر کئی شاہ ولی اللہ رحمت اللہ علیہ فرمائی کتاسو دی یہودو نمونی کتل غالین علماء سو گو رہے او کتاسو دی عیسائیانو نمونی کتل غالینو دا پیران باطلا زالا مزلا او گو رہے کسو کتل غالی نمونی دی یہودو پدی وقت کی پدی وقت کی نو بی بی علماء سو را پدی کی صفتو نا دی یہودو دی دا ناکار مولیان بیدتیان دا اللہ دا پارا ایس نہ کئی چس کئی روپو دا پارا کئی ووٹ او نوٹ دا پارا کئی سفیان ابن عیینم وی من فسد من علمائینا ففی شبہم من الیہود ومن فسد من عبادینا ففی شبہم من النصارا سوک چی زمان پا علماء کی روان شی پدی کی بوی دے یہود و راشی او سوک چی زمان پا آمیانو کی روان شی نو پدی کی بیند نصارا و راشی حدیث کی رازی لا ترتکیبو کما ارتکبت الیہود فیستحل ما حرم اللہ بی ادن الحیل دا سی ارتکاب دنا حرام مکہ وے لکا چی یہودو کڑو دا اللہ حرام بے حلالول پا معمولی معمولی ہیلو ایلی بیڈی رکولی دی یتیم مال پزان لدہی لیسکات پا ذریعہ رواگی سور بقرہ کی زیاد رد دی یہودو دے نو آل عمران کی دنا سارا ہو دے آیت نمبر 64 75 دا آل عمران سورہ توبہ کی ہوئی آیت نمبر 34 کی یا ایوہ الذین آمنو ان کثیرا من الاحبار والرہبان لیاکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ او مومنانو دیر دا ملیانونا دیر دا پیرانونا گن کپان دی خوری مالونا دا خلقو پا باطلا او بندی خلق دا اللہ دا لارینا قرآن نا بندی قرآن نا خلق منا کئی دی یہودو پا خلو کتابونو کی لیدلیو چی آخری پیغمبر با پا علاقہ دا یسرب رازی
خپل وطنونه او کلی پرې خودیو یا سراب د مدینه منورې زوړ نوم دی بیا نبی علیہ السلام بدل کا یا سراب آغا علاقی توی چی هوا و بی خنی بیماره پکیدی ری نو چی نبی علیہ السلام حجرتو که نو دعای گفتلا اللهم انقل حماها الى جعفا یا اللہ دے یا سراب دا تبی جعفی تا منتقل کا نو مدینہ منور شوا از دا هر زین کل هوا دا مدینی منوری دا خکل ماحول دے انسان روح بکی خوشحالی اس مدینی منوری تا یسرب ویل گورے گناہ دا علماء ہوئی دا نم دا بیادبے دے اس بعض شاعران اسم یسرب یادی نا یسرب اغا علاقہ چی خنی ہوا داغی بدوی داغی ہوا اوبا خنی بیمارے پکیڑی ری اس خو مدینہ دا منورہ دا نبی علیہ السلام دا حجرت پا بارکت دا خلق دی علاقی ترالل پا دی ارمان چی آخری پیغمبر زمان پا نسل کی پیدا شی مدینہ منورہ کی دی دا خپلی آمدنے دا پاراٹائے جوڑے گڑے او دا دین پا نمبانی گٹی شروع کڑے آمیانی زانلا مریدان کڑل دا سبان حجرت کرو یو ترو رارا آو سو خزرج دا موحیدینو دا آغا علاقی حالات خرابو دا دو قبیلی پا مدینہ منورہ کی آباد شوی دا آو سو دا خزرج بنون دا امیانو خزرج قبیلہ دا بنو نذیر موریدان و شاگردان شوال اوس قبیلہ دا بنو قریظہ دا بنو نذیر و بنو قریظہ دا یہود قبیلے وی غٹے نو دے دا بیت المدراش پنوں بانی زینہ جوڑ کرل او پاگی کی دا دین دا تعلیم پنوں بے چندی را گنڈو رے حال دارے چی دا دین تعلیم بنو اوسم دا سیدا لولی مدرسی جوڑی کڑی چندی پیراتولی سبق بکی نہیں دا ظلم دے پینز کتابونو ددائی ددی یہود یو تب سفر التکوین وی سفر التکوین پلی کی مبداد عالم ذکروا دویم تا سفر الخروج بیوی فدی کی مقابلی دا موسیٰ علیہ السلام و دا فرعون او دا مصر نا دا وطو بیانو دریم تا بے سفر الخراج وی فدی کی دا حلال و دا حرام و بیانو بل سفر الاخبار سفر الاخبار پدی کی واقعات تاریخی بل تب سفر العدد وی پدی کی ذکر دا نسبون و تعداد دا قبائل بل سفر الاستثناء پدی کی فضائل دا خواص دا مولیان دیو دا پیران دیو دا دی عزت پکار دیو دا دی مینہ پکار دا دی شرحیم وی الترگوم پا نم باندی دا شرح لیکلی شیو دی عیسیٰ علیہ السلام نا پینزس و کالا مخی النبیین پا نم باندے پاغی کے تقریرون دا انبیاء او داغی حالات و اقوال المدراش پا نم باندے وا پاغی کے احادیث دا انبیاء
یو کتاب د دوی سره د تالمود په نوم و التالمود په دې کې د دوی فقهي مسائل و قرآن د دوی اوصاف قبیحه ذکر کوي او رد پې کوي بله ډله نصارا و دی په عیسی علیہ السلام دی ایمان دعوی دارو او دی ایمان دی انجیل دعوی دارو اکثریت بے علم و جاہلان راہبان پیران سند دی سرنو دی دینو زکا امام مسلم دا عبداللہ ابن مبارک قول دا مسلم پا مقدمہ کی راوڑے دے الاسناد من الدین ولول الاسناد لقال من شاء ما شاء سند گورے دا دین یو برخا دا کہ سند نہیں نو چی چاسوی اغبیوی دا دی سایانو تفصیلی بیان خوب بسور آل عمران کی کیگی دی سرا انجیل یو نو دی کی دری ڈلی وی پاول کی یو ڈلا چیسا علیہ السلام عین الہ منو ان اللہ هو المسیح ابن مریم دویما ڈلا پدی کی آغوا چاہی عیسیٰ علیہ السلام تا ابن اللہ وی او درے مڈالا چدری خدایانی منل دا الہ دا تجزی قائلو دا بیا تقسیمو پدریو ڈالو پدوو یوی دری خدایان دی اللہ عیسیٰ مریم بلی ڈلیوی دری خدایان دی اللہ عیسیٰ او جبرائیل دار تسلیس قائلہ اناجیل ور سرڈیرو دادا متا انجیل دے او دادا یونس انجیل دے او دادا لوقا انجیل دے او سم دا سیدا دا عدم علم دا وجن بزدلی او عاجزی پکے دے روا نزک قرآن وی دا عیسائیان مومنانو تنزدیلی زکا چیدی دی دنیا سر امینہ نہ کئی او پدی کی قصیصین دی طلبگار دا حق دی او راہبان دی تاریکین دی دنیا دی نو قرآن دی مشرکانو دی یہودیان نخبو دی او سنی عیسائیان دیر بیمان دی عقیدی ڈیر خرابی دی جہالت پکی عام دے او وضاحت بے انشاءاللہ بسور آل عمران کی تفصیلی کی گی درم ڈلا سلورم منافقان دی منکرینوں کی سلورم اڈلا منافقان دی دا پا حقیقت کی دی یہود و شاگردان دی خود اخبر استازان نمخ کی تلی دی یہود و نبی علیہ السلام دورا ندے خپا کڑے سورا چی دی منافقان و خپا کڑے کنتم را ام من جندی ابلیسا فرتقا به الحال حتی سار ابلیس من جندک تا دے ابلیس دا لخکر یا سپائی وی خود ترقی دی اکڑا نو اس ابلیس تا دا لخکر سپائی دے دا منافقان دا سی سور بقرہ کی پر نیسا کی
ددی خو بیخونی کئی آل عمران کے خزیات رد پا منافقان و پسور توبہ کے دے درش پیت قباحتون د نفاق ددی ذکر کی 63 بیالت وضاحت دے منافقان پا مکہ کی نو زکالت مسلمانان کمزوری ہو نو منافق خود درنی تلی یار دے الت کمزوری وا نو نفاق دا منافق نہ چلے دا اد کافران و مرگری کار کافران بیمانا مدینہ منورہ کی لگا راحت آوا نو منافقان پیداش ول سر لخ کر عبداللہ ابن ابی ابن سلول دا مدینی خلق دا نبی علیہ السلام دا ہجرت نمخ کی د ځان د پاره د سردار د ټاکلو فیصله کړې وه او فیصله په عبدالله ابن ابی ابن سلول شوې وه خو چې کله آواز د هجرت وشو نو خلکو وی د دواړو جهانو سردار را روان دی بیا بل مشر ته څه حاجت دی نو د ده تاجپوشي پاتې شوه د مدینې منورې خلکو د نبی علیه السلام ډېر ښایسته استقبال وکړ نو دیم پاغا سیلاب لو راغے او دا نبی علیہ السلام استقبالی ہو کو ایمان راو خزڑا کی اغتاو ساتا او وقت پا وقت بے شیطانت کاو دا نبی علیہ السلام پا بی بی بدنام لگول دا صحابہ جنگول پا خپل میاس کی دا اللہ دا حبیب پشان کی گستاخے دا مسجد زرار تعمیر دا ټول د کارونو اکثر په مدنی صورتونو کې د دې رد دی عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیلو لیس الخشوع فی الرقاب انما الخشوع فی القلب دا ظاہری مسلمانانو خو میدان د جہاد نه تختیدون کی سورہ نور احزاب حدید مجادلہ حشر صافات ممتحنہ سورہ تحریم کی ددئی رد کئی سورہ منافقون خو ٹول ددئی دا پار رہے دا منافقان پا دو قسم دی یو اعتقادی دی چی عقیدہ کی تذبذب وی یقین باور اعتماد بما جاء به النبی پورا نہیں صلی اللہ علیہ وسلم پا خلد ایمان کلمہ وی خو ما هم بمومینین دا منافق بد جہنم پاخیری طبقہ کی ان المنافقین فی الدرک الاسفل من النار دویم عملی منافق دے عقیدہ اکلکا دا خو اعمال او افعال دا منافقانو دی صفات پکی دا منافقانو دی تکا نبی علیہ السلام فرمائی آیت المنافق سلاس دا منافق دری علامی دی اذا حدث کذبا وَإِذَا وَعَدَ أَخْلَفَا وَإِذَا اؤْتُمِنَ خَانَا کلا چی خبری کئی نو دروغ بوئی اس یو مسلمان چی دروغ بوئی دا عملی منافق دے خوا ولی عقیدہ خوی مضبوطا دا خو عمل دا نفاق تشی کلا چی وعدو کی نو خلاف کئی او کلا چی ورسر امانت کی خودلشی نو خیانت کئی متفقن علیہ روایت دے بل حدیث کی سلور نخی رازی یو پکی اذا خاصم فجر رازی کل چی جگڑی کئی نبیا کن ظلم کئی و حدیث کی ددی اصول ذکر کئی قرآن کی صفات تفصیلی بیانی ہی بقرہ دا اتم نمبر آیت نشپار لسم پوری لس خباستون دا منافقانو ذکر کئی حدیث کی رادی من کان ذو الوجہین فی الدنیا کان یکون ذو الوجہین فی الاخرہ سوک جی پا دنیا کی دو مخیزے ہو دیب پا آخرت کی دو مخیزے ہوئی زکد منافق تک را تک جدا جدائی کارا با یو شانتی پشی شاب بل شانتی مدخل او مخرج زڑو او خلا دا بدل بدلی حدیث کی رادی استعیذوا من خشوع النفاق
پناہ غواړی د خشوع د نفاق نه قالو وما خشوع النفاق یا رسول الله دا د نفاق خشوع ستوي نبی علیہ السلام فرمایل خشوع البدن و نفاق القلب ظاہری په بدن به خشوع خشوع کارکای او زړه کې به نفاق پروتی قران وی قد خاب من دساها تاوانی دی هغه څوک چې ننوت په نیکانو کې نیک نه دی په نیکانو کې ننوت ځان نیک نه ښکارا کوي نیک دی نه قران کریم کې د دې رد تو ګوره مش نمونه خاروار سوره بقره آیت نمبر 204 دو سوا سلورم نمبر آیت لگ لگی وایو بیا و انشاءاللہ پا درس کی تفصیلاً تاسو طویلی کی گی وَمِنَ النَّاسِ مَنْ يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنِيَا بازی دا خلقنا غدی چی تعجب کی باچی تالا روی ناداغا پجوان دا دنیا کی دنیا کی دسی پستی خواگی خبری بکی کمال دے حدیث کی راگی السنتهم احلا من العسل يلبسون جلود الزان من اللين السنتهم احلا من العسل وقلوبهم قلوب الذئاب نرمی پستی خسته جامی بے اچولی جبی بے دشات و نزیات خوگیوی خزرونا ددئی زلونا د شرم خانو بئی زلونا بے دیر خطرناکی دا غری یوجبو کا قولو فی الحیات الدنیا چی تعجب کیا چی تالا روی نا دد فجوان دا دنیا کی ویشہد اللہ علی ما فی قلبی ہی دے گوا کئی اللہ پاغس چی پزرد دکی وہو آلد الخصام او دیوی سخت جگڑا لو دیر جگڑ مار دے دیر سخت دارنگی سورہ آل عمرانو گو رہے لگا آیت نمبر 154 یو سل سلور پنزوستم آیت سورہ آل عمران دیرگت بیان دے ان الذین تولوا منکم یوم التقى الجمعان دین امر کی 154 نمبر آیت دوگت آیت دے منافقان د مرگ د یری نہ د میدان د جہاد نہ را تختید لی اوہ اللہ فرمائے 155 کی آغا خلق چی واوڑے دل ستا سونا او آغا ورز چی مخامخ شیوت و ڈلی انما استزلهم الشیطان ببعض ما کسبوا ورپسی پہ 156 کی ورپسی پہ 167 کی 168 کی ددی منافقان ورد سورہ نساء 37 136 سورہ نساء 61 آیتم دے اور 137 نے 143 پورے سورہ توبہ کی خوبیہ دریش پیتا قباحت نہ ذکر کئی نمن مخاطبین دا قرآن عظیم ہوئی یو مومنین دی دوے منکرین دی منکرین کی سلور ڈلی دی یو مشرکین دی بل یہود دی بل نصارا دی بل منافقین دی انشاءاللہ العزیز سبانا من دا قرآن مقاصد سمانیہ بوائیو قرآن کی جکم آتا مقصدی مسئلی دی خبور ما خام نباد بم زمن درسی رزی کمی او سبق ڈیری نو ما خام مانزب بسی بم درس کو تر ما سوتانا پور انشاءاللہ نو زب انشاءاللہ دے سور تور نشورو کو نن جی ترسو موی لیشو ما خام نماز ہوتا نہ پورے نو دی غاڑا بدا سبق بھی آسان شی نو سور تور نہ بشورو کم کمی زنانا چ
چې ما خام نشی راتلی اوس موبایل دی خپل خپل کورونو کې درس اوره زما اجازت دے زنانه ہوتا چې زنانه دی په کورونو کې درس اوري ندی راضی چې عذری ورتا خزناری نہ بٹول راضی او طالبان ہو عمدل تئی سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک اللہم قونا فی رضاک و خذ الی الخیر بناسیتنا و اجعل الاسلام منتہا رجائنا لا الہ الا انت المستعان وعليك البلاغ لا حول ولا قوة إلا بالله يا الله من معافك استاد دي لوي كتاب دا حق دا دا قول التوفيق قابلية لياقت رشد هداية صلاحية راك يا الله استاد مددنا غير نكي من سر امدادوك زمن طلباء علوم قرآنی و مالا مالو گرزو سوکم تشلا سے مپاتی کوا اللہ ددی طالبان انشراحی صدروں کا الہ العالمین ددی دی خزمت خط و فیق راکا اے اللہ دی علم خزانی استا پلاس کیلی اللہ منطول العلم نافیرا کا در طول درسن و حفاظتوں کا در علماء و مشایخ و حفاظتوں کا زمان در مرکز حفاظتوں کا زمان در طول طلباء و مدارس و حفاظتوں کا صلی اللہ تعالی علی خیر خلقه محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتك يا رب.